جنتی جی جنت تا داخلی جی اول اعلان دا کیجی و ان لکم ان تحیو فلا تموتوا ابدا ہمیشہ ہمیشہ زندگی دے مبارک شنن نباد تو تا مرگ نرسی دوام اعلان دا کیجی و ان لکم ان تشیبو فلا تحرمو ابدا ہمیشہ ہمیشہ زونی دے مبارک شا نن نباد پتو زڑ بیڈگی نرسی ترمذی شریف حدیث تا ہر انسان جنتی چی جنت تا داخلی جی 30 سال تا وے عمر روشی 30 سال تا دے سڑی ہے دے سڑی عمر 30 سال تا کوڑی کا مڑی یا 30 سال تا کمشر مڑی یا 30 سال تا یو رواد شدی 33 سال تا وے عمری نا روشی او پا مخ بندے وے جیرے نہیں امرود جرد ہاں واللہ تعالیٰ وے حسن وے رکڑائی عجیبا حسن وے رکڑائی وہ ہمیشہ سوانی وے کامزیری وے نرسی زڑ بیٹگی وے نرسی وَأَنَّ لَكُمْ أَن تَصِحُوا فَلَا تَسْقَمُوا أَبَدًا ہمیشہ ہمیشہ صحت تے مبارک شاہ نن آباد پتو بندے بیموری ہاں حملہ نہ کئے عزت مندے دریام اعلان دا کیجی ہمیشہ ہمیشہ زونی دے مبارک شاہ وقت وے تیرے جی خو و انسان چکیم دا دیغ پا 30 سال بندے ایر عمر نوڑی ریاغا 30 سال عمر وے پا جنت شے او دے جنت دا سے نعمتی نا دی چی ارتا گوری انسان و حیرون ارتا پوتے شی و سلارام اعلان دا کے جی جا نعمتی تا گورا نعمتی نا اللہ رسولوی چی دا سی نستر گیلی دلی نگویجی دی سیغی صفات آروی دلا نپزڑی شی دیغی سوچ و تصور تیر شوا دا ارتا گویل شی چی دا نعمتی نا دی ہمیشہ دی دا سی وقت ندا پر راون چی دا بعد حالا شی زوڑ شی خاتم شی موت شی ورست شی دا دی ہمیشہ ہمیشہ دی پر دی یو ریوار شیر دریمی جنتیون چی جنت تا داخل شی وی دیوی ہفتے پا مقدار بندے آدھو شی گو میرستر گا نشتا و شپا نشتا دا وقت پتا دا سے خود دنیا چی کی ما ہفتا دو یوی جیمی نبول جیمی رسا دے مرا وقت چی جنت شی جنتیون تیر کو بیو اللہ تعالی خپل دیدار وی رکائی و دی اللہ رب العالمین دیدار و اللہ رب العالمین تا قتل اللہ رسول فرمائی پا طول نعمتینا بہتار دی دی جنات طول نعمتینا ویدنا ویر شی شکلا دی خپل رب دیدار شیری شی پا جنات شوی پا یو بوخ شوی اللہ رب العالمین دیدار دی پورا ممبرینا اولا گیری دی نور ممبر وی اولا گیری دی دراجی با دراجی جناتیون اخپل دراجی دی اعلا دراجی تا نور ممبر وی اولا گیری بلوی دی یاقوت ممبر اولا گیری دی زبرجاد ممبر وی اولا گیری دی ملغلر ممبر وی اولا گیری دی سریزار ممبرین اولا گیری دی سپینزار ممبرین اولا گیری ادنا نا ادنا جناتی دی پورا ممبر خوی نی خو دی مشک و دی عمبر تیلی وی پا آبن دی وی نوست وی واللہ رسول فرمائی چی غیتا وادا سے نشی لی دل جدا کرسی ہو دے ممبرے والپا میر نازیوت تی دکا جازو شے سچے پزر شے ارسی آوے میلا ویجی بو دے غن آباد اللہ رب العالمین چیکی میں دے عظمت ہو دے کہ برائی پر دے دی بیوا چیگے کی بیوا اخپلے بانگونے تا اللہ تعالیٰ اخپل دیدار ویر کی وی زیادہ من دیوا اور یز وروشی دے غن آوے دے مشک و دے آمبر برو موشی یو قسم حسن وی اللہ رب العالمین ویر کی حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ سر یو کس ملاو شو بدو ہے اور تاویل چا ہے اللہ تعالیٰ میں دا جنات پا بازور شا سرا پیوزوی کو ایک اور تاویل چا پا جنات شا بازور وی اور تاویل چا پا جنات شا بازور وی دا حدیث تا ابو حریرہ نکل دا بدا ٹولا خبرہ اور تا تیرا کی ویچی بدے غن آباد چا اللہ تعالیٰ کل خپل دیدار خپل بانگون تاویر کی وی اور تاویل چا ورسی چا توست پرا مسطا یا رکڑی دی ویچی بے یو بازور وی ایک بازور تاویروشی اللہ رسول فرمائی چا پیخ بازور شو بیع و شیران نہیں خرسول و خستل وی نہیں خالی دی پزر شروع گلا چی دا شای موتا پچار دا بیوی چینچی آن اردا نسے چی تا چینچی زارنج رو والا دا بلا چینچی رو والا ڈاکسن تا دا سامان چی میش کرا یا جزی دا وانی پزر شروع گلا ایک زوی تاویت تارا سیدلی یوری وار شر دریمی یو دی اعلا درجی جنتی سر و ادنا درجی جنتی ملاو شی دی اعلا درجی جنتی چی کمی کپڑے و غستی دای ارتاو گوری بیو زر شخوان در گیدا سے کپڑے دی مای آوا پدانا چا افضل ہے فوراں پانا افضل ہے کپڑے اللہ رب العالمین دتا پانا کشلی ہے کپڑے ورتا ہو چیزی والا رسول فرمائی چی پا بازور شے
یو بزور دا چې پاش تصویری نه لکی دے انسانوں نے شکلی نه شکلی کشلی شکلی نه اللہ رب العالمین جوڑ کڑی ویدا جناتیون چی ارتا گوری کم پٹو پٹو خواش کی چیزا چی داشت آئی وا وی فوراں دے گے گن دے جکلا کیر ترسی وا کیر دس نا چی پہ کیر لونا من کیر ہے جی دا خوی لکا جی برادائی تھڑائی رو گئی اکیر لی ارتوی چی اہلن و سہلا تو دا شکل و صورت خوش کڑا دا وی چی دا و شسینا تا و اللہ رب العالمین حسن و رکڑائی و دور دائی ورطا چی تو داشای خسن وی چی اے سرانگی دا تول خسن سرانگی وی چی میش خود رب دیدار کڑا دا و اللہ حسن نروکائی دی ورطا چی پا میش بندہ اللہ رب العالمین دا سی و ریز رو واسطا دیگن برومر بنده و شمشک و انبار پاشم غسل و کڑل که دکا می دا سی میش کشلی شوی دا سی و حسن و هر او ریز و خسن زیو تیجی گورا چی سم را کشلی شی تیزا لو گوری بیده بیانی را قتل تا زڑن اورتا کشتا کشتا دا مولی دلا دا دا مولی دلا دا و جنات نعمتی نا دا سی نی اکل آئیو شی تاو گوری بیو استرگی اونا چیٹی کے و بیاسترگی اور چی گای بیو پانا دوا گینا کشلائی بیو بیا اورتا گوری چی بیاسترگی اونا چی گای بیو دا طول نعمتی نا عزت من دے مو دے خبر مقصد دے طول جنات بیان اول ندی صرف دا چی پمیش دا شوق پی دوشی جی دا نعمتی نا اللہ روکی و دے جہنم دیر نا میں باش کی